ہرا راجی مچی آ کریک ڈاؤن مسس ہمونا خلاف دا پرامن انگا ریلی ہراتم اسٹیشن چوک آ نوشکے آ سر مس، ہندن کہ ای نی اینو تولوک ان، دا خطاب نا سلسلہ جاری ءِ، ہندنو تولوک اسر، خطاب آک جاری اسر۔ دشمن نا، دا ریاست نا، ظالم انگا ریاست نا چار ایف سی نا گاڑی بسر۔ مسہ گاڑی تے گدرینگار، اسہ گاڑی اس تہ سلیسک اور او فائرنگ ءِ شروع کرے۔ اور او صرف ہوائی فائر کتو، بلکہ سیدھا ننا مخلوق ءِ نشانہ جوڑ کرے اور ہموفتا زی آ فائر ءِ شروع کرے۔ تو سنگت آک قصہ کیرہ، سنگت آک قصہ کیرہ کہ ہراتم فائر مسک، نن تینا ہوش اٹی الون، ننے خبر ہی تمتو کہ انت مننگ اٹی ءِ، تو ہنداڑے مچی ٹی بھگدڑ شروع مسک، لیکن شہید حمدان جان نیاڑی تا رہی آ سلوک اسک کہ اوفتے نقصان مف، اور ہندا دوران اٹی اونا کاٹم اٹی اسہ سم اس لگا۔ تو ای حمدان جان نا بہادری نا اخس تعریف ءِ کیو، او کم ءِ۔ ہندن کہ درو سنگت اس ہیت کرے کہ بلوچ نا شہید آتے ہرک، اسہ گڑاس نی اوفتے ٹی واضح خنسہ کہ ہچو شہید اس تینا پٹی آ سم کنتنے، ہمیشہ سینہ غا سم کنگنے۔ دا ہیت نا و کنا بہادری نا ہمو نشانی ءِ، ہمو مثال ءِ کہ ہرادے ای نی کتاب آتیٹی خواننہ، ہرادے دنیا نا و کنا بارٹ کتاب آتیٹی لکھانے، لیکن اینو شہید حمدان جان ہمو کتابی آ ہیت ءِ میدان اٹی ظاہر کرے کہ سینہ ٹی امر سم کنیرہ، لیکن پدی نرپسہ یا تینا نیاڑی تے الیپسہ۔ ہراتم ای نوشکے آ ہناٹ شہید حمدان جان نا اراغا فاتحہ خواننگ کے، خوش آمدی پارہ تہ یا تعزیت پاس تہ، تو کنا است ٹی اسہ بے چینی اس اسک کہ خبر اف اونا ارا والاک دا بارٹ انت سوچرہ، او انت پارور، آیا کنے ہیت اس پارور، بلوچ یکجہتی کمیٹی ہیت اس پارور۔ انسان انسان نا ذہن ٹی خیال بریکک۔ ہراتم ہناٹ ای ایڑے سر مسٹ، نن اوڑکہ دعا کرینک۔ زرہ سے آن پد ارا ایلم تہ بسر کنے آ، ارا ایلم اوتا ہڑتوما بھلا ایلم تہ اسر، بسر کنتو توسر، حال احوال کریرک کہ شہید حمدان جان صرف ننے آن ہنتنے بلکہ دا پورا قوم آن ہنانے۔ اوفتا دا ہیت آتے ای بنگوٹ، نم یقین کیرے کنا حوصلہ کہ ارے بلند مسک کہ اسہ شہید اسے واقعی دا وطن کے، دا دھرتی کے، دا اسہ مقصد اسے کہ قربان مسنے، اونا ارا والاک ہم ذہنی طور اٹ تیار ءُ اور تیار اسر اور مون آ ہم تیار مرورک۔ ہراتم اسہ ارا سے ٹی اسہ میت اس کائک، اسہ لاش اس کائک تو نم ارا نا حال ءِ چارے، لیکن شہید حمدان نا ارا والاک سکون اٹ اسر، اوفتا مون آ ظاہر اسک کہ او چارہ، اوفتے خبر ءِ کہ دا اسہ عظیم ءُ مقصد اسے کہ شہید مروک ورنا اسے، دا ہچو دزی سے ٹی، ڈاکہ سے ٹی یا ایکسیڈنٹ اسے ٹی کستنے، بلکہ دا ہمو مقصد کہ تینا جان ءِ قربان کرینے کہ اینو اسکان دا دھرتی نا رکھ کہ ہزار آ جوانک تینا خون ءِ یا تینا کاٹم ءِ ندر کرینو بچفنگ کے۔ شہید آتا فلسفہ صرف ہندادے، شہید آتا دتر تننگ نا مقصد صرف ہندادے کہ او تینا قوم ءِ، تینا قوم ئنا پن ءِ تاریخ ٹی روشن کرسا کیر۔ کس اس شہادت نا درجہ ءِ حاصل کیک تو اوکان پد نے آ کنے آ اسہ پین بھلو ذمہ داری اس مریکک کہ اونا فلسفہ ءِ، اونا نظریہ ءِ ای و نی مون آ دین کانک۔ اور نن اونا ہرا فلسفہ اسک اودے ضرور مون آ درون ہنونک۔ اینو ہرا ریلی ءِ نن ڈگری کالج نا مون آن کشان، ای تینا سنگت آتے صرف اور صرف اسہ ہیت اس کریٹ کہ دا ریلی شہید آتے کینے تو ہرا مقصد کہ او شہید مسنو، ہرا منصب آٹو، ہمونا احترام ءِ نے کنے کروئی ءِ اور دا ریلی ہندن طریقہ اٹ زیبائی اٹ داڑسکان سر کروئی ءِ تاکہ دنیا خنے اور واقعی دنیا خنا کہ نن ہرا مہذب طریقہ اٹ بسن داڑے سر مسنہ۔ اینو اگہ ڈاکٹر ماہ رنگ پیش تمانے و نے و کنے توار کننگ ٹی ءِ تو اونا اسہ مقصد اسے کہ قوم اس تو ای نی پاننگنہ، لیکن ہرا مہذب انگا قوم آکو، ہرا بہادر انگا قوم آکو، یا ہرا وڑ اٹ اینو پگہ دا دنیا ٹی سروائیو کننگ کہ قوم ءِ مروئی ءِ، بدقسمتی آن ای نی اونو قوم اس داسکان جوڑ متنن۔ ای ہمیشہ سنگت آتے پاوہ، نم تاریخ ءِ خوانبو، ہرا حال اینو ننا ءِ دنیا ٹی مست داکان خراب ءُ ٹائم بسنے قوم آتا، قوم آک داکان زیادہ مشکل ءُ صورتحال خنانو، لیکن او جدوجہد کرینو، او جہد مسلسل نا ہرا کسر ءِ ہموڑٹ روان مسنو، او کبھی ہار منتنو، او تینا نیام ئنا تقسیم ءِ ختم کرینو، گڑا اینو دنیا ٹی اوفتا اسہ شناخت اسے، اینو دنیا ٹی او حکمرانی کننگ ٹی او، اینو دنیا ٹی اگہ کس اس اوفتا پن ءِ ہلیک تو اسہ جوانو طریقہ سے ٹ ہلیکک۔ تو نے کنے ہم سوچوئی ءِ کہ بلوچ قوم کس آن کم افک، بلوچ قوم ئنا صلاحیت آک کس آن کم افس کہ ای نی اسہ کمزورو ریاست اسے نا مقابلہ ءِ کننگ کپن۔ ہندن ای مثال ءِ تسٹ شہید آتا کہ او تینا سینہ غا سم کنیرہ، لیکن دا کاروان ءِ الیتنو پدی مفسہ۔ ہندن نے کنے ہم برجمو اسہ تحریک نا حصہ اس جوڑ مروئی ءِ، دا جہد ءِ پین مضبوط کروئی ءِ، دا جہد ءِ ننے مون آ دروئی ءِ۔ داڑکہ نن اینو نا ہرا ریلی اسک، او ہنداڑے یونیورسٹی آ بس اختتام پذیر مس۔ ارٹمیکو ہرا ننا بشخ اسک پروگرام نا، او تینا شہید آتے خراج عقیدت پیش کننگ ئس کہ نم شہید آتا فوٹو تے خنرے، اوڑے شمع روشن کننگک۔ تو نمے آن کل آن سنگت آتان خواست ءِ، دا شہید آتا احترام ٹی ہندن تولوک مبو۔ نن شمع روشن کرونک، تینا شہید آتے نازیفونک، تینا شہید آتا تعریف ءِ کرونک اور دا پروگرام ءِ مون آ درونک۔ اور بھاز آ سنگت آک دا ارفنگ ٹی ءُ کہ the road آ انت اس جوڑ کننگانے، دانا مثال اسہ پل اسے نا ءِ، دا مزاحمت نا نشانی ءِ، ریزسٹنس، سمبل آف ریزسٹنس پارہ تہ۔ تو ہراڑے دادے خنارے، مچ آ دنیا ٹی یا قوم آتے ٹی چارے کہ دا مزاحمت نا نشانی ءِ۔ دا صرف عام ءُ گڑاس اف، دا ننا شہید آتا تحفہ ءِ۔ دادے کہ ارے، ہمیشہ نم ہراڑے خنارے تو دانا احترام ءِ کیرے، دادے جوان انگا انت آتے ٹی یاد کیرے کہ دا ریزسٹنس نا نشانی ءِ اور دا نشانی۔